الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات وعلى سيدة جليلة مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی، والمغضوبة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ۔ سیدة نساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ وچوں محمل دے آواز آیا، تے ذرا روک سجاد مہارے، ہن کیے چراغ محلاں تے، نالے ݙس اے کیہڑا شہر۔ سید آہدے نہ پچھ پھپھی توں مر ویسیں، ہیں ویر دی ماء تمدار، تیݙے ویر دے قتل دی عید منائی نے، اوہو شام والا بازار۔ ہول مچ ڳئی، شام آ ڳئی، شام آ ڳئی۔ پہلے معاملے چ علی حسین، تریجھے معاملے چ حسین دے سینے آلا تعویذ۔ آہدی اے پھپھی اماں، ݙسا ایہا شام اے؟ اللہ گواہ اے، جیڑھا ویݨ میݙی سیݨ کیتا اے، پچھاں تے ݙیکھ کے آہدی اے کیوں میں کولوں پچھدی ایں؟ ہائے او چن ٻچڑی، اڳے میں کوئی شام اچ آئی ہاں، جیویں میں رلی ہاں بازاراں وچ، ایویں رلن نہ کہیں دیاں ڄائیاں۔ بلکہ بآواز بلند۔